قن شين لون رن تين زون ذن وين ون ثن زين تن قن لين شن كن كين يون لن طن صن زن ثن بن بن ثن ظن صن طن نون ين كن جن ين نين دون صن ظن فن بن من فن ظن سن دن نن بن جن جن ضن رن دن سن ذن فن من من ون ذن سن تن رين ضن شن قن حن هن أن حين قن خن حن إن أن عن خن خن عن عن غن هن غن هن غن